علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو تساں؟ یوٹیوب چینل ݙیہدے پئے وے عمران وانی۔ اساں اڄ تہاکوں ݙکھینے ہیں اپݨا لمپی سکن دی بیماری جیڑھی ہے، اوندے بارے تہاکوں اڄ ݙکھینے ہیں۔ ہک سین، ڳاں ہے پئی ساݙے کولوں، اونکوں تھئی کھڑی ہے۔ جی ویور، اے ویہڑے پئی ایکوں تھئی کھڑی ہے۔ اور تھیوݨ دے بعد جیڑھے مطلب ایکوں اتھاں تھین زخم تھی ڳئے ٻہوں کافی، یعنی زیادہ اے ایکوں تھئی ہے۔ نال بخار وی ہئی 104 تے میکسیمم سٹیج تے رہ ڳئے، ایکوں انجیکشن وغیرہ لائے ہوئے ہن تے نال ایندے سوزش وی تھی ڳئی ہے، ایندے جیڑھیاں لتاں ہن پیاں سوج کر ڳئیاں ہن۔ ول انجیکشن وغیرہ لوائن، اتھوں تاں آرام آ ڳیا، لیکن اے ہݨ زخم بݨے کھڑے ہن، ہݨ انہاں دا علاج جاری ہے۔ اے ݙیکھ گھدا ہے تساں، اے بڑی عام بیماری تھی ڳئی ہے اپݨے علاقے دے وچ، جنوبی پنجاب وچ ٻہوں زیادہ نقصان تھیندا پئے اتھاں۔ اے اکثر جانوراں کوں تھی ڳئی ہے، وچوں کوئی ہن پئے جیڑھے بچ ڳئن۔ ہݨ ایندے نال ہک ٻئی ویہڑ کھڑی ہے، او تہاکوں اساں اوندا سین ݙکھینے ہیں، اوکوں نہیں تھئی۔ اے پئی ایکوں نہیں تھئی، اے صحیح کھڑی ہے بالکل۔ ایکوں نہیں تھئی، لیکن ایں ویہڑ کوں تھی ڳئی ہے۔ ݙوہاں سائیڈ تے وے، اے ایندی ٻئی سائیڈ ہے۔ اے اوندے تیل وغیرہ لایا ہے۔ تاں ویور تہاکوں اے اساں ݙکھا ݙتی ہے، اے عام بیماری تھی ڳئی، اکثر ٻہوں نقصان تھیا ہے۔ تاں تہاکوں اگر اے ویڈیو اچھی لڳی ہے تاں تساں ساݙا چینل عمران وانی سبسکرائب کریسو۔ تے نال تہاکوں اگر اے ویڈیو اچھی لڳی ہے تاں تساں سب کمنٹ ضرور کریسو۔ اساں ہݨ اجازت گھندے ہیں۔ اوکے، اللہ حافظ۔